کشک تازه ماسه مونده بیا آج خانم این ولی ما فقط 280 تومن ها برسه سایز آقا پسر دارم سه تا سایز آقا پسر سه تا ساک گونه پشتی طبقه بالا آستور بیا برق بیا ارزون بیا تحتو بیا پاستور برق پاستور برق تحتو بیا برق حراج گل زعفرونه
آره 300 تومن چی میدم؟ مورد دومه 300 تا کام داره الان خدمت.
شرمندت کرده.
لازم بگوش جانم آقا دو تا پاستا 5 تا برده من به دستمن که نمیخورم گفتم یه از دوبهی براتون میدن ما بردن دوبی 400 بلدم نیستی